ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. سىلەرنىڭ ئەپۇ قىلىشىڭلارنى سورايمەن. بىر ھەپتىدەك ئۆزۈمنىڭ شەخسىي ئىشى بىلەن بولۇپ قالدىم. ۋەتەنداشلىرىم، سىلەرنى كەچۈرۈم قىلىشىڭلارنى سورايمەن، چۈنكى كۈندە ئۇچرىشىپ تۇرغان ئادەم تۇيۇقسىز يوقىلاپ كەتسە، مۇشۇنداق بولۇپ قالىدىكەن. ھەم بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر، لېكسىيەدىن بۇرۇن بۈگۈن لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 25-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا سىزگە گەپ قىلساق، ئاۋۋالقى بىر ھەپتە ئىچىدە مۇنداق قارىغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى مەسىلە تەيۋەن مەسىلىسىگە مەركەزلەشكەن. 20-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلار ۋە خوڭكوڭلۇقلار توغرىسىدا ماقۇللانغان قارارغا، مەسىلەن، كۆچمەنلەرگە سىياسىي پاناھلىق ۋە سالاھىيەت بېرىش مەسىلىسى توختالدۇق. 21-كۈنى ئامېرىكىنىڭ بېيجىڭدا تۇرۇش تەيىنلەنگەن باش ئەلچىسى بارنس ئەپەندى تەيۋەن، نېمە، خوڭكوڭدىكى قىرغىنچىلىقنى دەرھال توختات دېدى. ئۇ نېمە، كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى دەرھال ياخشىلا دېدى. ئۇيغۇرىستاندىكى قىرغىنچىلىقنى دەرھال توختات دېدى. ئەمدى ئارىلىقتا 23-كۈنلىرى ئەتراپىدا سېناتور دەن سالىۋىن ئەپەندى ئوتتۇرىغا چىقىپ، سەن تەيۋەننى شياڭگاڭ ئىكەن دەپ ئويلاپ قالما، خام خىيال قىلما دېدى. مۇشۇ گەپلەر بىر قاتار، بىر قاتار كەينى-كەينىدىن جۇغلىنىپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ بىر ھەپتە تەيۋەن بىلەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت تەيۋەنگە مەركەزلەشتى. ئەمدىلىكتە تۈنۈگۈنلەردە ئېيتساق قىزىق بىر ئىش بولدى دەيلى. ئەمدى بۇنى جاڭ سىنجېنىڭ تەسۋىرلىگىنىدەك بولسا ھەقىقەتەن قىزىق بىر ئىش. جۇڭگونىڭ رەئىسى، پارتىيە سېكرېتارى شى جىنپىڭ دەپتىكى، ھازىر دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، ئەركىنلىك. بۇنى يا جۇڭگوچە دېمەپتۇ، يا غەربچە دېمەپتۇ، ئەركىنلىك. بىز قوغلىشىدىغان ئىش ياكى بىز كۆڭۈل بۆلىدىغان ئىش دېگەندەك مەزمۇندا دوكلات سۆزلەپتۇ. يازمىسى يېتىپ كەلدى، كۆرۈشكە ئۈلگۈرەلمىدىم. لېكىن پەيلاسوپ جاڭ سىنجې دېموكرات نېمە دەيدۇ دېمەمسىز؟ رەئىس شى جىنپىڭ دېموكراتىيە، ئەركىنلىك توغرىسىدا نۇتۇق سۆزلىدى. مەسىلەن، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قايتىپ كەلگەنلىكىنىڭ 50 يىللىقىنى خاتىرىلەش يىغىنىدا رەئىس شى جىنپىڭ دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق ۋە ئەركىنلىك توغرىسىدا نۇتۇق سۆزلىدى. دۇنيا داڭ قېتىپ قالدى. ئۇنىڭ كەينىدىلا پەيلاسوپ جاڭ سىنجې، يەنى ئوبزورچى جاڭ سىنجې يەنە نېمە دەيدۇ؟ قولىدىكى ئورىگىنال، يەنى نۇتۇق سۆزلەشتە ئىشلىتىدىغان يېزىلغان ماتېرىيال ئورىگىنالنى قولىغا خاتا ئېلىۋالدىمۇ قانداق؟ بۇ ئەمدى مەسخىرە ئارىلاش تەئەججۈپ ئىچىدە قويۇلغان سوئال، ھۆرمەتلىك ۋەتەنداش. مۇشۇنداق دەيمىز، لېكىن ئامېرىكىنىڭ سىياسىتىنىڭ ئومۇمىي ۋەزىيىتىگە قارىسىڭىز، بۇنىڭدىن 30 يىل بۇرۇنقى رېيگانىزم، پىرېزىدېنت رېيگانىزم، ئۇنىڭدىن كېيىنكى پىرېزىدېنت جورج W بۇشئىزم، ئىزم دېسىڭىز بولىدۇ. چۈنكى بۇ پىرېزىدېنتلار تاشقىرى دۇنيادىكى ئېزىلىۋاتقان ئاز سانلىق مىللەتلەرنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلگەن پىرېزىدېنتلاردۇر. ئۈچىنچىسى ترامپىزم. يەنى پىرېزىدېنت ترامپ، ئۆتكەن نۆۋەتلىك سابىق پىرېزىدېنت، پىرېزىدېنت ترامپ دېدىكى، جاكارلىدىكى بۇ ھۆكۈمەت ئۇيغۇرىستاندا خىتاي ئۇيغۇر قىرغىنچىلىقى بىلەن شۇغۇللاندى دېدى. ئەمدىلىكتە كېلەيلى، پىرېزىدېنت جو بايدېن 10-ئاينىڭ 15-كۈنى دېدىكى، نيۇرنبېرگ سوت، خەلقئارا سوت، فاشىستلار ۋە فاشىزمنى سوت قىلىش. قىرغىنچىلىق، يەھۇدىيلار قىرغىنچىلىق. خۇددى شۇنىڭغا ئوخشاش ئىش ھازىر جۇڭگودا يۈز بېرىۋاتىدۇ، دېدى. تەڭ ئورۇنغا قويدى. فاشىزم، يەنى گېرمانىيەدىكى فاشىزم بۈگۈن جۇڭگودا يۈز بېرىۋاتىدۇ. تەڭ ئورۇنغا قويدى. تۆت پىرېزىدېنت، تۆت پىرېزىدېنت. رېيگانىزم، جورج W بۇشىزم، ترامپىزم، بۈگۈن يەنە شۇنداقلا پىرېزىدېنت جو بايدېنىزم دەيمىز بۇلارنى. چۈنكى بۇلار ئامېرىكا خەلقىنىڭ تۇرمۇشى ۋە ئىچكى، دۆلەتنىڭ ئىچكى ئىشىدىن ھالقىپ چىقىپ، خەلقئارا مىزانلار، خەلقئارا قانۇنلار، خەلقئارا ئەخلاق ئادەتلىرى، خەلقئارا سىياسەت ئۆلچەملىرى بويىچە ئېزىلىۋاتقان مىللەتلەر كۆڭۈل بۆلگەن پىرېزىدېنتلاردۇر. شۇ نۇقتىدىن ئېيتسىڭىز، بۈگۈنلەردىن ئەمدى رەئىس شى جىنپىڭنىڭ تۇيۇقسىز دېموكراتىيە، ئەركىنلىك توغرىدا سۆزلەپ قالغان سۆزىنىڭ مەنىسى نېمە؟ بۇنى كېيىنكى تەھلىللەردىن كۆرۈۋالىمىز. ھازىر ئالدىراپ بىر نېمە دېيەلمەيمىز، ۋەتەنداش. ئوخشاشلا بىر ۋاقىتتا ھازىر يەنە تەيۋەندە بەش مىللەت يىغىنى ئېچىلىپتۇ. بۇ يىغىننى تىبەتلىكلەر چاقىرىپتۇ. بۇمۇ ياخشى دەيلى، لېكىن تەيۋەندە چاقىرىلغىنى بۇ ئاجايىپ بىر ئىش. چۈشەندىڭىزمۇ؟ شۇنداقلا تەيۋەن پارلامېنتىنىڭ ۋەكىللەر ئۆمىكى يېقىندا چېخسلوۋاكىيەنىڭ پراگا شەھىرىنى زىيارەت قىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە 8-ئاينىڭ 11-كۈنىدىن، يوق، كەچۈرۈڭلار، ئالدىمىزدىكى 11-ئاينىڭ 8-كۈنىدىن 11-كۈنىگىچە بولغان ئارىلىقتا بېيجىڭدا مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ 19-نۆۋەتلىك ئالتىنچى ئومۇمىي يىغىنى ئېچىلىدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا يىغىنلار ئېچىلىدۇ. بىرلەشتۈرۈپ قاراپ كۆرۈڭ، ۋەتەنداش. بىرلەشتۈرۈپ، سېلىشتۇرۇپ، باغلاشتۇرۇپ كۆرۈپ كېلىڭ. بۇنداقتا ۋەزىيەت ئۆزگىرىشى دەيلى، رەئىس شى جىنپىڭنىڭ دېموكراتىيە، ئەركىنلىك توغرىسىدا سۆزلىگەنلىكى خەلقئارا بېسىم. خەلقئارا بېسىمغا قايسى شەكىلدە تاقابىل تۇرۇش؟ ماقۇل دېيىش بىلەن تاقابىل تۇرۇشمۇ؟ يول قويۇش بىلەن تاقابىل تۇرۇشمۇ؟ ياكى قاتتىق مەيدان بىلەن تاقابىل تۇرۇشمۇ؟ بۇ رەئىس شى جىنپىڭنىڭ تاللاش دائىرىسىدىكى ئىش، ھۆرمەتلىك ۋەتەنداش. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىر جاڭ سىنجەينىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، رەئىس شى جىنپىڭ نۇتۇق ئورىگىنالىنى قولىغا خاتا ئېلىۋالدىمۇ نېمە؟ بىز مۇشۇ نۇقتىدا تۇرۇپ تۇرايلى، ۋەتەنداش، ئەتىگىچە كۆرىمىز. ئەمدى ئىش مەيلى تىبەت، مەيلى ئۇيغۇر، مەيلى خوڭكوڭ بۇ ئوتتۇرىغا چىققان ئىش ئىكەن. بۇنىڭغا مۇناسىۋەتلىك دۆلەتلەر جاۋاب بېرىدىكەن. مەن ئىشىنىمەنكى، ئالدىمىزدا ئۆزگىرىش بولىدۇ ۋە بولۇۋاتىدۇ. بۇنى ئەمدى تەپسىلىي ئالدىرىماي توختىلىمىز. ۋەقەلەرگە قاراپ توختىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە شۇنىڭغا مۇناسىۋەتلىك، مەسىلەن، سېناتور ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى دىن باشلايمىز. بار سۆزىمىز ئاخىرلاشتى لېكسىيەمىزنىڭ ۋەزىيەت توغرىسىدىكى. ئەمدى ئىككىنچى لېكسىيەدە ئاڭلايسىز، ۋەتەنداش.